ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. پۈتكۈل دۇنيانىڭكى بارلىق جايلىرىدىكى قەدىرلىك ئانا تىلنى سۆيىدىغان، ئۇيغۇرنى سۆيىدىغان، ئۆز ۋەتىنىنى سۆيىدىغان، ئۆزىنىڭ ۋەتىنىنىڭ ئىچىدىن چىققان ۋە يا سىرتتا ئۆز ۋەتىنى ئۈچۈن قەلەم تەۋرىتىۋاتقان بارلىق قەلەمكەشلەرنى، يازغۇچىلارنى، ئالىملىرىمىزنى، خالىسانە خىزمەت قىلىدىغان جەمئىيەت ئەزالىرى بولسۇن، مەيلى تىجارەتچى قېرىنداشلىرىمىز بولسۇن، بۇ ئىشلارنى قوللاپ بېرىدىغان ۋە ياكى ئائىلە خانىملىرى ياكى بولمىسا ئوقۇغۇچىلار بولسۇن، ئىشقىلىپ ئۇيغۇرلار بولسا ئۇيغۇر ئانا تىلى ئۈچۈن، ئۇيغۇر ئانا تىلىنى قوغداش ئۈچۈن، ئۇيغۇر تىلىنى سۆزلەۋاتقان، ئۇيغۇر تىلىنى قوغداش ئۈچۈن ئۆزىنىڭ ئىقتىسادىنى چىقىرىپ، ياخشى بىر تۈرلەرنىڭ، ياخشى بىر لايىھەلەرنىڭ مەيدانغا كېلىشىغا سەۋەبچى بولغان ۋە ياكى سەۋەبچى بولۇشنى ئويلاۋاتقان قەدىرلىك قېرىنداشلىرىمىز، ھەممىڭلارنىڭكى بۈگۈنكى جۈمە كۈنى مۇبارەك بولسۇن. جۈمە نامازلىرىدا تىلىگەن تىلىكىڭلارنى ئاللا سۇبھانەھۇ تائالا ئەڭ تېز شەكىلدە ئىجابەت قىلىپ بەرسۇن. يولۇڭلارنى ئېچىۋەتسۇن. خەير-ساخاۋەتنىڭ بەرىكىتىنى بۇ دۇنيادا ۋە ئۇ دۇنيادا كۆرگەيسىلەر، قەدىرلىك قېرىنداشلار. ئۇيغۇر شىركەتلىرى، چەت ئەلدىكى شىركەتلەرمۇ بارغانسېرى كۆپىيىشكە باشلىدى. تەدبىر شىركىتىمۇ 2015-يىلى 11-ئاۋغۇست ئىستانبۇلدا قۇرۇلۇپ، بېشىدا مەجىدىيەكۆيدە، كېيىن بايرامپاشادىكى ھازىرقى يېرىمىزگە ئۆتكەن يىل 4-ئايدا كۆچۈپ كەلدۇق، 2016-يىلى. شۇنىڭدىن ئېتىبارەن، شىركەت قۇرۇلغاندىن تارتىپ، قۇرۇلۇشتىن بۇرۇنمۇ زاتەن ئۇيغۇرلار ئۈچۈن بىر ئىش بولسا قىلساقكەن دېگەن نىيەت بىلەن نۇرغۇن تۈرلەرنى قىلدۇق، كىتابلارنى تەرجىمە قىلدۇق. مانا ھازىر بۇنى رەسمىي شەكىلدە دۆلەتنىڭكى كونترولى ئاستىدا، قانۇنغا خىلاپلىق قىلمىغان ھالەتتە، قانۇن يول قويغان ھالەتتە نەشر ئىشلىرىغا كىرىپ، ئىنشائاللا، نەشرىياتچىلىق ساھەسىدە مۇشۇ بىر ئىككى يىلنىڭ ئىچىدە خېلى كۆپلىگەن ئەسەرلەرنى، كۆپلىگەن دېسەكمۇ جىق نېمە بولۇپ كېتىدۇ. ھازىر كەلگۈچە ئەركىنكامنىڭكى ئالتە كىتابىنى چىقىرىپتىمىز. بۇنى سېتىۋالغان قېرىنداشلارنىڭ قوللىرىغا باردى. بولۇپمۇ ئالتىنچى كىتاب تېخىمۇ ناھايىتى ياخشى، سۈپەتلىك، تېخىمۇ رەڭدار، نۇرغۇنلىغان ئادەملەرنى تونۇشىمىزغا، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇرلارنىڭكى ئۆزىنىڭ ئۇيغۇر ئانا تىلى ئارقىلىق شۇ كىتابتىكى قېرىنداشلىرىمىزنىڭكى كەچۈرمىشلىرىنى، ئىلىم يولىدىكى ئىزدىنىش يولىدىكى تەجرىبىلىرىنى بىزگە ئېيتىپ بەرگەن ۋە ئەركىن سىدىق ئاكىمىز ئۇنىڭ قەلەم تەۋرىتىپ يازغان مۇشۇ نەتىجىلىك ئۇيغۇرلار دېگەن كىتابلارمۇ ئالدى-كەينى قېرىنداشلىرىمىزنىڭ قولىغا ئۇلاشتى. مانا شۇ مۇناسىۋەتلەر بىلەن خەلقىمىز، سىرتتىكى قېرىنداشلىرىمىز خوش بولاۋاتقان مۇشۇ مەزگىلدە يەنە تەدبىر شىركىتى ئابدۇۋەلى ئايۇپ قېرىندىشىمىزنىڭكى ئۇيغۇر يار تۈرلىرى ئىچىدە ئۇيغۇر ئائىلە مائارىپى قوللانمىلىرى دېگەن، مۇنۇ سىلەر كۆرۈۋاتقان، ھازىر بۇ ئېنىق چىقمايدۇ مۇ يەردىن، بۇنى باشقا شەكىلدە كۆرسەتمىسەم بولمايدۇ، قەدىرلىك قېرىنداشلار. قولۇمدىكى مۇنۇ ئانا تىل دەرسلىكى دېگەن شۇنداق چىرايلىق لايىھەلەنگەن بۇ كىتابنى بىز ئۇيغۇر ئائىلە مائارىپى قوللانمىلىرى، يەنى قارىساڭلار، ئابدۇۋەلى ئايۇپ يازغۇچىسى، ئانا تىل دەرسلىكى ئىككىنچى قىسىم، بىزنىڭكى ئۆسمۈر، كىچىك بالىلىرىمىزنىڭكى، گۆدەكلىرىمىزنىڭكى ئوقۇش ئۈچۈن لايىھەلەنگەن كىتابنى تەدبىر شىركىتى، تەدبىر نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىپ، بۈگۈن كىتاب قولىمىزغا تەگدى. كىتاب، تۇنجى بولاپ، مەن مۇشۇ كىتابنىڭ چىقىشىغا سەۋەبچى بولغان ئابدۇۋەلى ئايۇپ قېرىندىشىمىزغا ۋە ئۇنىڭ ئەتراپىدىكى ئىلىمسۆيەر، ئۇيغۇرسۆيەر، ۋەتەنسۆيەر، تىلىمىزنى، تىلسۆيەر قېرىنداشلىرىمىزغا رەھمەت ئېيتىمەن. بولۇپمۇ ئابدۇۋەلى ئايۇپ قېرىندىشىمىز ناھايىتى كۆپ ۋاقتىنى سەرپ قىلدى. بىر قانچە ئاي ۋاقتىنى ئاتايىتەن مۇشۇ ئىشقا قولىغا قەلەم ئېلىپ، تەۋرىتىپ، بۇ ئىش ئۈچۈن كۆپ تەر ئاققۇزدى. ئابدۇۋەلى ئايۇپ قېرىندىشىمىزنىڭ ئائىلىسىگە، بالىلىرىغا، ئۇرۇق-تۇغقانلىرىغا مۇشۇنداق بىر ئانا تىل ئۈچۈن كۈرەش قىلغان، ئۆزىنىڭ ھاياتىنى، بارلىق نەرسىسىنى شۇنىڭغا ئاتىغان، ھەتتا تۈرمىلەردىمۇ يېتىپ چىققان، بۇلارنى بىلىسىلەر، قەدىرلىك قېرىنداشلار. ۋەتەندە نۇرغۇنلىغان ئەزىيەتلەرنى چەككەن بولسىمۇ، لېكىن يەنىلا بوشاشماستىن، قىلچە تەۋرەنمەستىن، ئەڭ، يەنى، first things first دەيدۇ. بىز ما ھېلىقى New Concept English، يېڭى ئۇقۇم ئىنگلىز تىلىنى ئۆگەنگەن ۋاقتىمىزدىكى بىرىنچى كىتابنىڭ ئىسمى شۇ. مۇھىم ئىشنىڭ مۇھىمى. يەنى ئەڭ مۇھىم بولغان ئىشنى قىلىش. بۇ ئىشلارنى تەرتىپكە سېلىپ، زاتەن بۇ ئانا تىل دېگەن مەسىلە ناھايىتى مۇھىم ئىكەنلىكىنى چۈشىنىپ يەتكەچكە، قەدىرلىك قېرىندىشىمىز ۋەتەن سىرتىغا چىققان چاغدىمۇ يەنىلا بىزنىڭكى ۋەتەندىكىلەر قانداق بولۇپ كېتەر ياكى بولمىسا ئۆيدىكىلەرگە باشقا بېسىم ئىشلىتەرمۇ، ئۇ بۇ دېگەن مانداق قارامسال ھېلىقى نېمە بىلەن قېلىپ قالماستىن، قولىغا قەلەم ئېلىپ، بۇ تۈردىكى تۇنجى كىتابى بولغان، يەنى ئىككىنچى قىسمى، ئەمما بىز نەشر قىلغان تۇنجى كىتابى ئانا تىل دەرسلىكىنىڭ ئىككىنچى قىسمىنى مانا قوللىرىمىزغا ئېلىپ تۇرۇپتىمىز. بۇنى تېخى بالىلىرىممۇ كۆرمىدى. زەيتىنبۇرنىدىكى قېرىنداشلار بەلكىم كۆرۈپ بولغان بولۇشى مۇمكىن. كىتابنىڭكى ئىچىگە قارىساڭلار، شۇنداق سۈپەتلىك، رەسىملىرىمۇ ناھايىتى ياخشى لايىھەلەنگەن. بۇنىڭكى ئىچىدىكى بەت لايىھىسىنى بىزنىڭكى ئەلىجان قېرىندىشىمىز، مۇقاۋا بەت لايىھىلىگۈچى، بىلگەر تېخنىكا مۇلازىمەت شىركىتى قېرىندىشىمىز توپقاپىدا كۆچۈپ كەلدى، توپقاپىدىكى شەھەردىكى مۇشۇنداق ئىشلارنى قىلىدىغان شىركەتلەرنىڭ ئىچىگە كۆچۈپ كەلدى. باشقا نۇرغۇن ئىشلارنى قىلىۋاتىدۇ. قاراپ بېقىڭلار. كىتابنىڭكى لايىھىسى بەكلا چىرايلىق، رەڭدار، ھەر خىل رەڭلەر بىلەن بالىلىرىمىز سىلاپ، بۇنى ئوقۇپ، ئىچىدىكى مەزمۇنلارنى چۈشىنىپ، ئاتا-ئانىسى بىلەن بىرگە نېمە قىلىدىغان، ئاتا-ئانىسىنى تېخىمۇ ياخشى كۆرىدىغان، ئۆزىنىڭ مىللىتىنى ياخشى كۆرىدىغان مۇشۇنداق بىر شەكىلدىكى شۇنداق ئوبدان بىر كىتابنى قەدىرلىك قېرىندىشىمىز ئابدۇۋەلى ئايۇپ يېزىپ چىقتى. بۇنىڭغا ئىقتىسادىي جەھەتتىن نەبىجان قېرىندىشىمىز، نەبىجان ھاجىم قېرىندىشىمىز ئۆزى يېنىدىن پۇل چىقىرىپ، بۇ ئىشقا دەسمىيە سېلىپ، بۇ كىتابنىڭكى روياپقا چىقىشىغا، پۈتكۈل دۇنياغا تارقىلىشىغا ئاساسلىق ئىقتىسادىي مەبلەغنى شۇ قېرىندىشىمىز سالدى. بىزنىڭكى تەدبىر شىركىتىمىزمۇ ئۆزىمىزنىڭكى رۇخسەتلىرى ئارقىلىق دۆلەتتىن ئالىدىغان ئىلتىماس قىلىپ، بۇنىڭ رۇخسىتىنى ئېلىپ، ISBN نومۇرىسىنى ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن بۇنىڭ باندروللىرى بولىدۇ. ئارقىسىدا مۇنداق، ما كىتابتا يوق-دە، ئارقىسىغا چاپلايدىغان نەرسە بار. چوقۇم ئاشۇ بولمىسا، بۇ كىتابلار قانۇنسىز، كورسان كىتاب، ئەتكەس كىتاب قاتارىغا كىرىپ قالىدىغان بىر ئىش بار. شۇڭلاشقا بۇلارنى نېمە قىلىپ، دۆلەتكە بېجىنىمۇ تۆلەپ، قېرىنداشلىرىمىزمۇ بېجىنى تۆلەپ دېگەندەكچۇ، ئاينداق قىلىپ بۇ كىتابنى ئوتتۇرىغا چىقاردۇق. شۇڭا بۇ بىرىنچى بولۇپ ئابدۇۋەلى قېرىندىشىمغا، ئۇنىڭدىن كېيىن بۇ ئىشقا تۈرتكە بولۇپ، بۇ ئىشنىڭ يۈرۈشۈشىگە يېقىندىن ئورتىدا تۇرۇپ مەسئۇل بولغان باتۇر قاراخانلى قېرىندىشىمىزغا ۋە بۇنىڭكى تەھرىرلىك ئىشىنى قىلىپ بەرگەن كۈندۈزئاي ھامۇت قېرىندىشىمىز، يەڭگىمىزگە ئاللاھتىن سالاملار بولسۇن. مۇقاۋا بەت لايىھىسى، يەنى بىلگىيار تېخنىكا مۇلازىمەت شىركىتىدىكى ئەلىجان قېرىندىشىمىز بىر قوللۇق قىلدى. كىتاب ئېسىل بىر كىتاب. بۇنىڭ مەن مەزمۇنىنى ھازىر سىلەرگە ئوقۇپ بولالمايمەن. ئەمما قىسقىچە ما يەردىكى بىر كىتابنىڭ قانداق چىققانلىقى توغرۇلۇق ما يەرنى ئوقۇساق بىلىسىلەر. ئۇيغۇر ئائىلە مائارىپى قوللانمىلىرى ئانا تىلى دەرسلىكى. ئىككىنچى قىسىم. ئاپتورى ئابدۇۋەلى ئايۇپ. تەكشۈرۈپ بېكىتكۈچى ئابدۇۋەلى ئايۇپ. مەسئۇل مۇھەررىر باتۇر قاراخانلى. مەسئۇل تەھرىر كۈندۈزئاي ھامۇت. مۇقاۋا بەت لايىھەلىگۈچى بىلگىيار تېخنىك مۇلازىمەت شىركىتى. بۇ كىتاب ئۇيغۇر يار پىلانى ئائىلە مائارىپى تۈرى كومىتېتى نەشر قىلىپ تارقاتتى. ئالاقە نومۇرى 0090 535 848 60 39. ئېلخەت ئادرېسى artushbugra2015@gmail.com. نەشرىيات تەدبىر تاشقى سودا مەسلىھەتچىلىك، تەرجىمانلىق، مائارىپ خىزمەتلىرى ۋە ساياھەتچىلىك چەكلىك ھەسسىدارلىق شىركىتى. نەشرىيات رۇخسەت نومۇرى 34532. ئادرېسى يېنىدوغان مەھەللىسى، نومۇنىباغ جاددىسى، فاتىھ ئىش مەركىزى، 7484، 84-ئىشخانا، 5-قات، بايرامپاشا، ئىستانبۇل. باسما زاۋۇتى ئالما باسمىچىلىق، نەشرىيات ۋە ئالاقە خىزمەتلىرى سانائەت تىجارەت چەكلىك ھەسسىدارلىق شىركىتى. مەتبەئە رۇخسەت نومۇرى 12058. 2017-يىل 1-ئاي بىرىنچى نەشرى. 2017-يىلى 1-ئاي بىرىنچى بېسىلىشى. تىراژى، يەنى، 2000 ئەتراپ، 2000 دانە بېسىپ چىقىلدى، قەدىرلىك قېرىنداشلار. ISBN نومۇرىسىنى ئوقۇپ ئۆتەي. 978 605 82 94 011. مۇندەرىجىسىگە قاراپ باقىدىغان بولساق، بۇ كىتابنىڭكى باياتىن ئوقۇغان قىسمى، قەدىرلىك قېرىنداشلار. مۇندەرىجىسىگە قاراپ باقىدىغان بولساق، بۇ كىتاب جەمئىي 164 بەت چىقتى بۇ كىتاب. مايا قارىساڭلار، مۇندەرىجە، مەسىلەن، نېمە باركەن دەپ سورايدىغان قېرىنداشلار بولۇشى مۇمكىن. بىرىنچىسى بەتتە كىتاب بوسۇغىسى. ئۈچىنچى بەتتە جاھان ئۇيغۇرچە سۆزلەيدۇ. تۆتىنچى بەتتە قۇلۇلە. ئالتىنچى بەتتە كېپىنەك. يەنى كېپىنەك، كېپىنەك، بىز كىچىك چېغىمىزدا ئېيتقان ناخشىلار. يەتتىنچى بەتتە يۇلتۇزلارغا سۆز. سەككىزىنچى بەتتە كۆنۈكمە. 10-بەتتە سۆيۈملۈك ئاتا-ئانىلارغا. 11-بەتتە دەريا ئانا. 12-بەتتە تۈتۈن. 13-بەت كۆنۈكمە. 15-بەت دادام ئاسمان، ئانام ئاپتاپ. 16-بەتتە ئارزۇيۇم. 17-بەتتە دادام بالدەك. 18-بەتتە يۇيۇپ يۈرگىن، يۇيۇپ يۈرگىن پات-پات. 19-بەت كۆنۈكمە، 20-بەت سۆيۈملۈك ئاتا-ئانىلارغا. 21-بەتتە ھايۋانلارنىڭ گەپلىرى. 22-بەتتە كاككۇك بىلەن زەينەپكە سوئال. 26-بەتتە كۆنۈكمە، 27-بەت سۆيۈملۈك ئاتا-ئانىلارغا. 28-بەت ئانا كىرپە، 31-بەتتە كۆنۈكمىسى، 32 سۆيۈملۈك ئاتا-ئانىلارغا، 33-سى زالىم پىل. مۇشۇنداق قىلىپ، مەسىلەن، بېلىق بىلەن تۈلكە، ئاداش ئاداش بولايلى، قارا قارا قۇشلارىم ئويۇنى، ئوماق بالىلارغا، تېپىشماقلار، قۇشلار دۇنياسى، ئۇيغۇرسىز قۇشلار، قۇتلۇق بىلەن قارلىغاچ، چۆچەكلەر باغچىسى، توشقان بىلەن يولۋاس، ئەركەكمۇ، ئۇرغاچىمۇ، بال ھەسەل ئۇيغۇر تىلىم، ئانا تىلىم، سالام خەت، نادىرنىڭ تىلى، بىلىۋالدىم ئۇيغۇر دېگەن مۇشۇنداق، ئۇيغۇرغا مېھمان، زەپ ئوخشاپتۇ بۇ توقاچ، ئۇيغۇر نەسلىمەن، ئاتا-ئانىلارغا ئىككى تەۋسىيە، ئوغلۇمنىڭ دۇنياسى، ئۇيغۇردا مۇھاجىرەت ۋە ئانا تىل، ئانا دادا، سىلەر مېنىڭ ئەڭ ئېسىل ئوقۇتقۇچۇم. تەلكە، نۇزۇگۇم قوشاقلىرى، مەن كەلدىم، تۆمۈرچى بوۋاي، شوخ بالىلارغا، تۇغۇلغان كۈن، ئانا تىلنى سۆيىمەن تېمىسىدىكى مۇكاپاتلىق سىناق سوئاللىرى، بىرىنچى ئايلىق سىناق سوئاللىرى، ئىككىنچى ئايلىق سىناق سوئاللىرى، ئۈچىنچى ئايلىق سىناق سوئاللىرى، تۆتىنچى ئايلىق سىناق سوئاللىرى، ئۇندىن كېيىن ئۇيغۇر ئائىلە مائارىپى قوللانمىلىرى، ئۇيغۇر بالىلار ئەدەبىياتىغا ئائىت ئەسەرلەر كاتالوگى تىزىملىكى دېگەن مەزمۇنلار بار، قەدىرلىك قېرىنداشلار. كىتابنىڭكى تېشىمۇ ناھايىتى ئېسىل قىلىپ، يەنە ئۈستىدە نېمە بار، نايلون نەرسە بار. سېلفون دەيدۇ بۇنى. بەك ئېسىل بىر كىتاب بولۇپ چىقتى. ئەمدى ئالغان ئادەم تۈركىيەدە 30 لىرا پۇلغا چىداپ، يەنى ئۈچ تەخسە لەغمەننىڭ پۇلى ئىكەن، قەدىرلىك قېرىنداشلار. بىر بالىلىرىمىزنىڭكى، بالىلار ئۈچۈنلا ئەمەس بۇ كىتاب. بۇ ئۇيغۇر تىلىنى تۈزۈك سۆزلىيەلمەيدىغان ئاتا-ئانىلارمۇ بار ئەمدىچۇ. ياكى بولمىسا تۈزۈك بىر ئۇيغۇر تىلىنى ئوقۇپ، رەسمىي مەكتەپتە ئوقۇپ باقمىغان قېرىنداشلىرىمىز بولۇشىمۇ مۇمكىن. شۇنداقمۇ يا؟ ياكى بولمىسا مەن ئوقۇساممۇ ھازىر بۇ كىتابنى، ئاشۇ سۆيۈنۈپ ئوقۇپ كېتىمەن-دە. بۇ كىتابنىڭكى لايىھەلىنىشىگىمۇ ئاتايىتەن ئىچىدىكى مەناسى، ئۇ ئىچىدىكى سۆزلەنگەن مەزمۇن، بۇ بەك مۇھىم. يەنە بىرسىگە ئاشۇنىڭغا مۇناسىپ شەكىلدە بۇنداق بەتلەرنى لايىھەلەپ چىقىرىشنىڭ ئۆزىمۇ نۇرغۇن ۋاقىت ئالىدۇ، نۇرغۇن مېھنەت، ئۇندىن كېيىن بۇنىڭ بىر بىلىم، بىر ئېستېتىك، بىر گۈزەللىك ئادەمدىچۇ، تۇيغۇسى دېگەندەكچۇ، سەنئەت تۇيغۇسى دېگەن نەرسىلەر بولمىسا، بۇنداق ئىش ۋۇجۇدقا چىقمايدۇ، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭلاشقا، ئەگەر مۇشۇ كىتابنى سېتىۋالىمەن دەيدىغان قېرىنداشلار بولسا، نەبىجان ئەلا قېرىندىشىمىز بىلەن ئالاقىلىشىسىلەر، توپ سېتىۋالىمەن دېسەڭلار. ئۇنىڭدىن كېيىن دۇنيانىڭكى ھازىر 14 يەردە، 14 دۆلەتتە بۇنىڭكى سېتىش تارماقلىرى، زاكاز قوبۇل قىلىدىغان قېرىنداشلىرىمىز، مېنى مەن ئۇيغۇر ئانا تىلى ئۈچۈن، مانا بۇ ئانا تىل دەرسلىكى ئۈچۈن ئابدۇۋەلى ئايۇپنىڭ تۈزگەن ۋە تەدبىر شىركىتىنىڭ نەشر قىلغان بۇ كىتابىنى سېتىپ تارقىتىش ئۈچۈن مەن مەسئۇل بولىمەن مانا، دەپ مەيدىسىگە مۇشتلاپ چىقتى. بۈگۈن كىتاب چىقار چىقماي، بۇ ئىنتېرنېت دۇنياسىدا نۇرغۇن قېرىنداشلار تەبرىك خەتلىرىنى ئېۋەتىپ، ئۇنىڭدىكى ئاتايىتەن دۇنيادا 1 مىليوندەك ئۇيغۇر بار. بۇ ئۇيغۇرلار ئەمدى بىز ئۇيغۇر دەۋاسى قىلىمىز، ئۇ قىلىمىز، بۇ قىلىمىز دەپ چوڭ سەكرەيمىز. ئانداق بولسا بىز بۇ ئۆزىمىزنىڭ بالىلىرىغا ئانا تىل دەرسلىكىنى ئۆگىتەيلى. ئۇيغۇر تىلى ئۆزىمىزنىڭكى مەنىۋىيىتىنى بېيىتىش ئۈچۈن، ئۆزىمىزنىڭكى پىكرىمىزنى ئورتاقلىشىش ئۈچۈن، بىر-بىرىمىز بىلەن ئالاقە قىلىش ئۈچۈن، بىر-بىرىمىز بىلەن تېخىمۇ چىرايلىق گەپلىشىش ئۈچۈن ناھايىتى مۇھىم. شۇڭلاشقا قەدىرلىك قېرىنداشلار، بۇ كىتابنى ھەر قايسىمىز سېتىۋالايلى دېگەن تەشۋىقلارنى قىلدى، تەبرىكنامىلەرنى، تەبرىكلەرنى، سۆزلىرىنى قىلدى، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭلاشقا، ئەگەر خالىساڭلار، ھازىر تۈركىيەدە تەتىل، يەنى بۇ تەتىل 15 كۈنلۈك بىر تەتىل، ناھايىتى قىسقا تۈگەپ كېتىدۇ. بىر ھەپتە تۈگەي دېدى ھازىرچۇ. شۇڭلاشقا قېرىنداشلار، بۇ كىتابنى سېتىۋېلىپ، زەيتىنبۇرنىدا سۇتۇق بۇغراخان كىتابخانىسىدا سېتىلىدىكەن. ئۇنىڭدىن كېيىن ساپاكۆيدە ئىسلام باھارى كىتابخانىسىدا سېتىلىدىكەن. ئۇندىن باشقا نەبىجان ئەلا قېرىندىشىمىز بىلەن بىر ۋاسىتە ئالاقىلىشىپ، تېلېفون نومۇرى ئارقىلىق كۆرۈشسەڭلارمۇ بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن بىز تەدبىر شىركىتىمۇ بۇنى بىزنىڭكى باشقا چىقارغان ئەركىنكامنىڭ ئالتە كىتابى بىلەن، ئۇنىڭدىن كېيىن ئۆزىمىزنىڭ تەدبىر شىركىتىمۇ تەرجىمە قىلىپ نەشر قىلغان باشقا كىتابلار بىلەن بىرگە ساتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن زاكاز قوبۇل قىلىمىز. ئەگەر بىز بىلەن ئالاقىلىشىپ، تەدبىر شىركىتى ئارقىلىق سېتىۋالىمەن دېسەڭلارمۇ، مەن دۇنيانىڭكى باشقا جايلىرىدىكى قېرىنداشلارغا ئەركىنكامنىڭ كىتابلىرىنى قوشاپ، سىلەرگە ئېۋەتىپ بېرەلەيمەن. شۇڭلاشقا بۇ سىلەرنىڭ خەۋىرىڭلاردا بولۇپ قالسۇن. كىتابنى بىر قېتىم بىر ئېچىپ كۆرۈۋېتەيلى مانا. قولاڭلارغا تەگكۈچە بولغان ئارىلىقتا بەلكىم تەقەززا بولاپ تۇرۇشۇڭلار مۇمكىن، قەدىرلىك قېرىنداشلار. مانا ما زالىم پىل. كىتاب، دېمەك، مۇشۇ شەكىلدە نەشردىن چىقتى. مۇبارەك بولسۇن! ئۇيغۇر ئانا تىلىمىزنىڭ تۇنجى كىتابى ئابدۇۋەلى ئايۇپ قېرىندىشىمىزغا، نەبىجان ئەلا، باتۇر قاراخانلى، ئۇندىن باشقا بۇ كىتابنى سېتىۋاتقان قۇتادغۇ بىلىك، نېمە، سۇتۇق بۇغراخان، ئىسلام باھارى كىتابخانىسى، ئۇندىن باشقا باشقا تارقىتىۋاتقان، مەبلەغ سېلىپ تارقاتقان نەبىجان ئەلا قېرىندىشىمىز، ئۇنى بىسىگە بىزنىڭ تەدبىر شىركىتىمىزگە مۇبارەك بولسۇن، ئىنشائاللا. ياخشى بىر ئەسەر روياپقا چىقتى. ئەمدى گەپ، ئەركىنكامنىڭ باشقا كىتابلىرى بىلەنمۇ بىرلىكتە بىز بۇ كىتابنى سېتىۋالىمىز دەپ ئويلىساڭلار، مەن 2 كىلولۇق بىر پاكېت، بىر بولاقنى ئويلاپ چىقتىم. ئانا تىل دەرسىكى بۇنىڭدىن بىر دانە قويىمىز. كىتاب ئېغى. بۇ كىتابنىڭ ئۆزىلا 388 گرام كېلىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ غالىبلارنىڭكى نەتىجىلىك ئۇيغۇرلار، يەنى نەتىجىلىك ئۇيغۇرلار دېگەن بۇ كىتاب، يەنى نۇرغۇن ئىشلاردا غەلىبە قىلغان قېرىنداشلار، غالىب قېرىنداشلار. بۇ كىتابنى ئەركىن سىدىق يازمىلىرىنىڭ ئالتىنچى قىسمى شەكلىدە چىقتى. بۇ مۇنداق A4 شەكلىدە ناھايىتى چوڭ كىتاب. بۇ كىتابما، بۇنىڭ ئىچى رەڭسىز، قەدىرلىك قېرىنداشلار. بۇ كىتاب بىلەن بىرلىكتە، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭ ئالدىدىكى ئەركىن سىدىق يازمىلىرى بەشىنچى قىسىم. كىتابنىڭ مۇقاۋىسىمۇ ناھايىتى پېچەت لاينىنگلىك. ئەركىن سىدىق يازمىلىرى بەشىنچى قىسىم، غالىبلارنىڭ خاراكتېرى ۋە ساۋاقلىرى دېگەن بۇ كىتاب. قاراپ باقساڭلار، ئارقا تەرىپىدىمۇ ئەركىن ئاكامنىڭكى، مەن بۇ كىتابنى مىللەتنىڭ غېمىنى ئۆز مەنپەئەتىدىن ئۈستۈن ئورۇنغا قويۇپ، مىللەتنىڭ تەقدىرىنى ياخشىلاش يولىدا پاك يۈرەك بىلەن توختاۋسىز، ئۈن-تىنسىز ۋە ئۆزىنىڭ بارلىقىنى ئاتاپ، تىرىشچانلىق كۆرسىتىۋاتقان بارلىق قېرىنداشلارغا بېغىشلايمەن. ئەركىن سىدىق، ئامېرىكا كالىفورنىيە شتاتى، لوس ئانژېلېس شەھىرىدىن بۇ تەبرىكنامىنى ئېۋەتىپتۇ. بۇنىڭ ئۈستىگە يېزىپ قويدۇق، مېنىڭ قەدىرلىك قېرىنداشلار. تەدبىر شىركىتى. بۇ كىتاب غالىبلارنىڭكى خاراكتېرى ۋە ساۋاقلىرى. ئۇنىڭدىن كېيىن بۇ كۆڭۈل كۆڭۈلدىن سۇ ئىچەر دېگەن بۇ كىتاب، بىلۋال ۋە سەلكىن تورى سۆھبەت خاتىرىسى. قارىساڭلار، ئارقا تەرىپىدىمۇ كۆڭۈل كۆڭۈلدىن سۇ ئىچەر. بۇ كىتابنىڭمۇ بەت نېمە لايىھىسى، سىرتىدىكى مۇقاۋىسى شۇنداق چىرايلىق، ياخشى لايىھىلەندى. بۇنى ئەففان نۇر قېرىندىشىمىز لايىھىلەپ بەردى، قەدىرلىك قېرىنداشلار. كىتابنىڭكى مەيەردە يېزىقلىق. كۆڭۈل كۆڭۈلدىن سۇ ئىچەر. يازغۇچى ئەركىن سىدىق، مەسئۇل مۇھەررىر ئابدۇلئەزىز بەشتوغراق، مۇقاۋا ئەففان، بەتچىك پىداكار، ئالاقىلاشقۇچى تەدبىر شىركىتى دەپ مۇشۇنداق نەشر قىلىپ، بۇنى دۇنياغا تارقاتتۇق. ئۇنىڭدىن باشقا يەنە بىر خوش خەۋىرىم بار، بۇنى بۇرۇنمۇ دېگەن. بۇ خەنزۇچە ئوقۇيدىغان قېرىنداشلار ئۈچۈن قۇرئان ئاستىدىكى، يەنى قۇرئانغا كۆرە ئىسلام نېمە؟ گۇلەنجىڭ شىجياۋشا شىمىشى يىسىلەن، مۇستافا يىسىلەن ئوغلى. يەنى بۇ دۈشۈن يايىنچىلىق تەرىپىدىن تەرجىمە قىلىندى. بۇنى دولقۇن قېرىندىشىمىز تەرجىمە قىلغان بۇ كىتابنى. بىز تەدبىر شىركىتى بىلەن بىر تاك ۋانا شىركىتى بىرلىشىپ بۇ كىتابنى چىقاردۇق، پۈتكۈل دۇنياغا تارقىتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. بۇ كىتابمۇ ناھايىتى ياخشى كىتاب، 200 دانە سوئالنىڭ جاۋابى بار. بۇنىڭ ئۇيغۇرچىسى ئىنشائاللا پات يېقىندا چىقىدۇ. بۇنىڭ ئۈستىدە ئىشلەۋاتىمىز. شۇڭا بۇ ئانا تىل دەرسلىكىگە قوشاپ، ما كىتاب ھەمدە مۇشۇ 2 كىلونىڭ ئىچىگە توغرا كېلىدىغان كىتاب بولغاچقا سېلىپ قويدۇم. بۇ نېمىشقا سەن بۇ خەنزۇ تىلىنى بۇنىڭغا ئارىلاشتۇردۇڭ دەپ ئاچچىقىڭلار كەپ قالىدىغان قېرىنداشلار يوق ئەمەس، بار. خەنزۇ تىلىمۇ بىر تىل ئەمدىچۇ. بىز كېيىن ئەۋلادلىرىمىز ئەمدى ھازىر شۇ خەنزۇ تىلى مائارىپىدا، خەنزۇ تىلىدا نېمە قىلىۋاتىدۇ. يەنە بىز ئۆزىمىزنىڭكى بەزى كىتابلىرىنى، ئاللا ساقلىسۇن ئۇ كۈنلەردىن، ئەمما يەنە خەنزۇ تىلى ئارقىلىقمۇ بەزى نەرسىلەرنى ئۆگەنگىلى بولىدۇ. بۇنى ئەگەر خالىساڭلار، مۇشۇ خىل شەكىلدە مەن بىر بولاق قىلىپ، بۇ 2 كىلو كېلىدۇ، بۇ كىتابلارنىڭ ھەممىسى سىلەرگە يوللاپ بېرىمەن. شۇڭلاشقا بۇنى پۈتكۈل دۇنيادىكى قېرىنداشلىرىمىز ئەگەر مۇشۇ خىل شەكىلدە، مۇشۇ بولاق ياخشى ئىكەن، مۇشۇ ئۈچۈن مەن ئالاي دېسەڭلار، يەنە بىر قېتىم دەيمەن. ئانا تىل دەرسلىكى، ئابدۇۋەلى ئايۇپنىڭكى ئىككىنچى قىسىم كىتاب بىلەن، ئۇنىڭدىن كېيىن نەتىجىلىك ئۇيغۇرلار ئالتىنچى قىسىم ئەركىن سىدىق ئاكامنىڭ كىتابى، ئاكىمىزنىڭ كىتابى. ئۇنىڭدىن كېيىن غالىبلارنىڭ خاراكتېرى ۋە ساۋاقلىرى دېگەن 352 بەتلىك كىتاب بۇمۇ. ئۇنىڭدىن كېيىن كۆڭۈل كۆڭۈلدىن سۇ ئىچەر، بۇمۇ 352 بەتلىك كىتاب، قەدىرلىك قېرىنداشلار. ما غالىبلارنىڭكى ساۋاقلىرى دېگەن بۇ كىتابنىڭ ئىچىدە رەڭلىك رەسىملەر بار، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىسلام نېمە دېگەن كىتاب خەنزۇچە بىرگە قوشاپ سىلەرگە ئېۋەتىلىپ بېرىلىدۇ. شۇڭا 50 دوللار پۈتكۈل دۇنيادىكى ھەر قانداق يەرگە ئېۋەتىپ بېرەلەيمىز. مۇشۇ بىر، ئىككى، ئۈچ، تۆت، بەش دانە كىتاب، يەنى 50 دوللارغا كېلىدۇ. قولۇڭلارغا پوچتىدىن، بۇرۇن مەن سالغان پوچتا ئارقىلىق سېلىپ ئېۋەتىپ بېرىمەن. ئىنشائاللا، 20 كۈندىن كېيىن قولۇڭلارغا، تېز بولسا 20 كۈن، بولمىسا 20 كۈندىن كېيىن قولۇڭلارغا تېگىدۇ دېگەن گەپ. ئۇنداق بولسا، ئانا تىل دەرسلىكى دېگەن كىتابنىڭكى روياپقا چىقىشى بىلەن مەن سىلەرگە يەنە بىر بولاق تەييارلىدىم. مۇشۇ بولاقنى ئالىمەن دېسەڭلار، 50 دوللار. يەنە باشقا ئەركىن سىدىق ئاكىمىزنىڭكى بىرىنچى، ئىككىنچى، ئۈچىنچى قىسىم كىتابلىرىمۇ بار. ئۇنىڭدىن باشقىمۇ كىتابلارمۇ بار. مەسىلەن، مۇستافا ئىسلام ئوغلىنىڭكى پاسسىپ ياخشىدىن ئاكتىپ ياخشى دېگەن ئۇيغۇرچە كىتابى. ئۇنىڭدىن كېيىن بۇ ھەج رىسالىسى، بۇمۇ تۈگەپ قالاي دېدى. بۇ كىتابلىرىمۇ بار، لېكىن بۇ 2 كىلودىن ئېشىپ كېتىدۇ، بۇ چاغدا ئايرىم بىر پاكېت قىلىشقا توغرا كېلىدۇ. ئۇنىڭدىن كېيىن بىز ما دەرس سۆزلەپ كېلىۋاتقان بۇ قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن كىتابمۇ چىقىدۇ يېقىندا. بۇ كىتاب بىلەن بىرگە سېتىۋالساڭلار، ئۇنىمۇ مەن ئايرىم بولاق قىلىپ سېتىپ بەرسەم بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۇ تۆت كىتاب، بەش كىتاب، مانا، نەتىجىلىك ئۇيغۇرلار. ئۇندىن كېيىن ئانا تىل دەرسلىكى. ئۇندىن كېيىن غالىبلارنىڭ خاراكتېرى ۋە ساۋاقلىرى. ئۇنىڭدىن كېيىن كۆڭۈل كۆڭۈلدىن سۇ ئىچەر. ئۇنىڭدىن كېيىن خەنزۇچە ئىسلام نېمە دېگەن كىتاب، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنداق بولسا، بۈگۈن مۇشۇ يەرگىچە بولسۇن، قەدىرلىك قېرىنداشلار. ھەر قانداق بىر پىكرىڭلار بولسا، بىزگە بۇ يەردىن ئىمېيل ئارقىلىق ياكى بولمىسا فېيسبۇك ئارقىلىق سۆز قالدۇرساڭلار بولىدۇ. قاراپ بېقىڭلار، بىزدىكى بۇ كىتابلار تىزىلىپ تۇرۇپتۇ. ئىنشائاللا، سىلەرنىڭ ئوقۇشۇڭلارنى ساقلاپ، سىلەرگە ياخشى ئوقۇشلارنى تىلەپ، تەدبىر شىركىتىدىن ئابدۇلئەزىز بەشتوپراق قېرىندىشىڭلاردىن ھەممىڭلارغا سالام. ئانا تىلىم، جان تىلىم دەيدىغان يەرگە يەتتۇق. ئىنشائاللا، ئانا تىلىمىز، ئانا تىل دەرسلىكى، ئىنشائاللا، بىزنىڭكى ئەۋلادلىرىمىز بىلەن بىزنىڭ ئوتتۇرىمىزدىكى باغنى تېخىمۇ كۈچەيتكۈسى. مۇندەرىجە قاراپ باققان بولۇشۇڭلار مۇمكىن. ئاڭلىدىڭلار باياتىن. بۇ كىتابنى ئوقۇغاندىن كېيىن بالىلىرىمىز تېخىمۇ بەك ئانىسىنى، دادىسىنى سۆيىدىغان، مىللىتىنى سۆيىدىغان، ئۇيغۇر بولۇپ قالغانلىقى ئۈچۈن يەرگە قاراپ مۇنداقچۇ، ئۆزىنى خورلۇق ھېس قىلىدىغان، نېمىشقىمۇ ئۇيغۇر بولۇپ قالغاندىمەن، نېمىشقىمۇ مۇنداق تۇغۇلۇپ قالغاندىمەن دەيدىغان مانا چۈشكۈنلۈكتىن قۇتۇلۇشىغىمۇ پايدىسى بار، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭلاشقا بۇ كىتابنى سېتىۋېلىشىڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. ناھايىتى تەۋسىيە قىلىمىز. ئاللا سېتىۋالغان قېرىنداشلارنىڭكى پۇللىرىغا بەرىكەت بەرسۇن. ئائىلىسىگە خۇشال-خۇراملىق، بەخت-سائادەت يار بولسۇن. ئۇيغۇر يار تۈرىدىكى ئۇيغۇر ئائىلە مائارىپى قوللانمىلىرىنىڭ ئابدۇۋەلى ئايۇپ قېرىندىشىمىز يازغان ئانا تىل دەرسلىكىنىڭكى ئىككىنچى قىسىم كىتابىنى سىلەرگە تونۇشتۇرۇپ، تەدبىر شىركىتىدىن ئابدۇلئەزىز بەشتوغراق سىلەرنى، ھەممىڭلارنى ئاللاھقا ئامانەت قىلىدۇ. ئىنشائاللا، ئانا تىلنى قوغدايلى، ئانا تىلنى سۆيەيلى، ئانا تىلدا سۆزلىشەيلى، ئانا تىلدا ياشايلى. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.